magaalada madiina habeen meelbaa waxaa ka dhacay shanqadh hadal aada looga dhahay baa ka soo yeedhay qaylo dhulkoo madow oo gurcuda saxaabadu seefahay qaateen waa lagu yaacay meeshii waxaa ka hor yimiday nebiga calayhi salaatu wasalaam wuxuu nebigu ku yidhi anigaa meesha hortiin tegayo wax dhiba kama jiraan iska seexda buu yidhi bal ka warama geesinimada shujaac ninka zamankan marka ciidamada la dagaal gelinaya ninka madaxu dagaalka ma xagga horuu ka galay mise xagga dambuu fadhiyaa bal sheeg xagga dambuu taar buu haystaa halkaa buu ka kala wadaa buu kuleeyahay waa fula raqab waaxida weeyaan walaakin nebi maxamed calayhi salaatu wasalaam bal shajaacaddiisa eega meeshay wax ka dhaceen isaga nebiga ugu horreeyey anaa ka yimid dee waxba ma jiraan iska noqda buu yidhi saxaabadu waxay odhan jireen dagaalka markuu nagu adkaado ee dhiigu daato ee la daalo cidda aan dabagelinayn dhufayska ka dhiganaynay nebigu ahaa bay yidhahdeen dhufays godmaha waxay galayaan xagga dambe nebiga ka mari jireen markaabuu nebigu yidhi fii khaswati xunayn markay saxaabadu nebiga ay ka jabeen 12 kun buu nebigu watay khaswadaas gaaladuna 4 kun bay ahaayeen mucallafat alquluub baa markaa nebiga la socotay fatxi maka markaa dadkii muslimiinta jududka ahaa ee markaa uun islaamay ee aqraada kale nebiga u soo raacay ayaa dagaalka ku jiro jebiya la yidhi nebiga way jabeen markiiba markaaba saxaabada rag ka midan ay ku daydeen baa la yidhi markaas gaaladii mushrikiintu waxay idhaahdeen war hadduu nebi yahay ma la jebin lahaa isagoo kaa la jebiyey ma markaabuu nebigu yidhi cabbaas ansaar iigu yeedh buu ku yidhi ansaar markaabuu nebigu seefta intuu la soo baxay buu dagaalkii xaggii u kacay ana nabiyun laa kadib ana ibnu cabdilmualib buu nebigu yidhi ina cabdilmualib baan ahoo been ma sheegayo nebi ilaahay soo direyna waan ahoo been ma sheegay buu nebigu yidhi isagaa dagaalka galay rasuulku shujaac xagga deeqsinimada nebigu siduu ahaa aqrac binu xaabis baa nebigu u yimiday yaa rasuullah xoolahan hanimada wax iga sii 100 halaad buu nebigu yidhi siiya halkan kale waxay soo taageen saxaabigii kale yaa rasuullah anigana waxay sii kana 200 halaad siiya xaggan waxay soo taageen safwaan bin umaya markaabuu nebigu yidhi safwaan labadaa buuran xoolaha dhex socda maad arkaysaa haa adaa iskale cidna kugu imanay mase qaada buu ka yidhi sakhi ma cabsoonayn faqri kama baqayn nin baa u yimida nebiga isii uu cantooba uu siiyey lacag ku kalaa yimida isii uu qabto uu siiyey ku kalaa yidhi isii uu siiyey ku kalaa yimiday isii markaabuu nebigu yidhi wixii agteeda yaalla way dhammaadeene magaalada madiina galoo magacayga waxaa doonta ku qaado magaaladuna bakaaraha maaha inaad la soco waa magaaladee waa madiinat almunawara dadka ka baayaca mushtaraynayana waa asxaabu rasuulilahi sal allahu alayhi wasalam nebigaa sidaa yidhi hadday maqlaan naftooda inay horaanba diyaar u yihiin ku kalaa yimid haddana yaa rasuulllah anaa isii adna magaalada galoo nebigaa isoo diree waxaa doonta dukaanada kaga qaada magacayga haddii uu yidhaah dukaanka waxa yaala i rara oo nebiga amarkaa soo bixiyey waa loo dabadaa loo qabanaya waxba la diidi maayo cumar binu khadaab bay nebiga qabto yaa rasuul allah waxaad hayseed hayse wixii agtaada yaalle waad bixisay waad dammaysay waxaanad haynin ilaahay kuguma kallifin nebi alla waxa iska lifin markaabuu nebigu uu aamusay cumar cajiib buu aha maogta bilaal baa hadlay markaa yaa rasuul allah anfiq laa taksha min dil carshi iqlaala yaa rasuul allah bixi oo magacaaga dadku waxaa ku qaataan ilaaha carshiga waynu saaxiibka khasaa'intiisu inay wax ku yaraadaan ha ka biqinin markaabuu nebigu qosloo yidhi yaa cumar sidaa bilaal uu sheegaya lay amray bu yidhi sidaa bilaal uu kuu sheegayo ayaa aniga lay amray buu yidhi kii buu yidhi oradoo magaalada galo wax ku qaada magacayga dhagaa bixinayne dadkaa nebiga agtiisa qiima la leh yunfiq cilmi halkaa mambar ku taagan yahay khudbad buu jeedinayaa nin reer baadiya istaaga jaa rajulun gariibun yas'alu can diinihi soo mahayn laa yadri maa diinuhu mambarka dusheeda yaa rasuulllah nin qariibaan ahay diintiisana waxba ka garanayn diintiisa inuu wax kaa weydiiyana u yimiday
خطبتي وجوجي النبي قال كيف وقتكي وعيلة هاي براي والنبي وصاب براي وصانه هذا خطبتي والنبي قد ما يستري ماذا قال لمن ما عرون فري سمورن نسامحة يمكن أن يرى المحبة دين تكم وقته أنا أقول هذا هو نقول قيل إنه نسامحة إن شاء الله ما نسامح دين يعني كنا أدبت ما إلى النساء إن شاء الله صفات كاس هنو بحانا إنا كودا مذاكرون ما أنت نحريستنا ما أرجو نفتي سو ما أرجوسن قريش سين النبي جو قلنا مالته مكة هنا بيجوجي سدعي ودي بين سقو عبسوني مقالة مكة كبا سقو أفرتن دل يرو قريش or nin walba jirib laga soo qaaday seef loo dhiibay la yiri afartankii naasi hal mar kaliya muhammad u kulmiya reer bani haashimna hee quraysh oo dhala dagaalami kari maayaane inay magta qaataan bay ku qanci doonaan makrigaaba nabiga loo soo maleegay ayaa nabiga jibriil u yimid uu rakaa akhir saayadas waja'alna min bayni aydihim saddan wa min khalfihim سدا فاغشيناهم فهم لا يبصرون ولبعيد من النبي وساوغ شيري شاهت الوجوه ودحمر النبي وحالة السنة يا نبي عليه الصلاة والسلام إني إشم إشن إني إندهو قبقو أركان إلهي أمر كيسي أبهانيه نكتو إني مقشو إلهي أمر كيسي أبهانتهي قعنتو إني وحقبتو إلهي أمر كيسي أبهانتهي لوك تعيني سعوته إلهي أمرك سيؤبه أنتهي نداب كعالم كعانت إلهي بكجرع بني آده كان مدق دقاغي كرام إلهي بوحد دقاغ جناي تصرفات كعالم كبني آده ملئ تصرفات كعالم كإلهي بأسكال تصاصو نبي قول نحمري لو مشو قبح ما لنتو مكسو قلن النبي قول عزي بكسو قل عزي شرف يقول سقو كحسون يا ربي نبي يقول لك صداوي يقول لك شو سقو الله اكبر الله اكبر لا اله الا الله وحده صدق وعده ونصر عبده وعز جنده وهزم الاحزاب وهزم الاحزاب وحده لا اله الا الله وحده اريد النبي يقول كو على علينا يا وقوش اله انس بينا يا وغرغرك اله انس بينا يا وشرفت إلهي أنس بين آياء وعزك إلهي أنس بين آياء أي نبي يقول مقال هذا مكسوب للك يا جاية قل إن الذي فرض عليك القرآن لردك مدير با إلى أي نبي يقول سعي عليه مكا سقو عزيسا والله بلنك هذا اللي يري هذا أي مقال هذا مكا ما أنت عرسك يا سارين إلهي قرآنك وكو سعي تجيي مالين عن ديرين وكو سعي عليهم دونا با النبي يقول والله وكو سعي عليهم دونا تيما مرقى النبي حقيقة ونقطة مرقى أبو النبي وحشوه حقا عيدا باكا سوق لي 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 قريش أو دوليسن وصدي النبي ولد دغمين لو ذكرنا يو وصدي بلال يا خباب يا أبو در أدي بيين لو ذكرنا يو أي النبي قال الهوس يعني يكو دوليسن مرقى أبو النبي كويل محاد ما تقفل أنا سامبل شيئا هذا فلان إنسان هيدا ذين وح كافلنا هنا هنا تهي ولا الكيجي ونكسنا ونور دلي ولا الكيجي ونكسنا فلان يقول ما أنت نجا أرجوسن مايو سديلا دقتين نيلا دقم ماي سيد نبي يوسف ولا ليه ولا دقم نيلا دقم يعني يقول ما أنت وأن عفية إلى هيدا بيجي نهاد دافع أرضوا قال الذي نسك قلب رسولك يوري مو أرجوس أي نبيكو عفس كأو غالبة دلقات كأو غالبة نحرس كأو غالبة عرضي الرحمة الرحمة أو غالبة عفس كأو أو غالبة عفس ك عفس كي عدالة عفس كأو غالبة بركي قريش ما قال هذا ما كان لقسو غروري يا قال هذا لقسو سارة ينا أسار وحيلة هاي المات ومالتي هيلب ومالتي اللقوقين يا قريش عباس بام مغلي مركا مركا سو عباس ويمد النبي صلى الله عليه وسلم يا رسول الله
أنصار ما أنت وحي لهم مغلسا مي يا رسول الله تولكين ما أنت وعد ما له قريش ما أنت وعد ما تي قريش زمان ما أنت أدون كان لقوم مغلما يوم حاد عي أنصار وحي ليهم ما أنت ولا جوجين يا قريش مرجع النبي كقول يا عباس قيل يا وحاتر هذا ما أنت مالين تدك كان لجورة عي لقال قال ما ما أنت مالين تنحرس تقول دبودي وما أرسلناك إلا رحمة للعالمين نحرس النبي كانوا غالبا فما أحوجنا اليوم ما أنت وحنو بهنا إنكنا صفة الرحمة نكون صفونه ورمضون حريصنا ونميق مرنو ونمقالوين كتقنو ونمقاحيها كتقنو وندتك مسلمين تحن دحمرنو ونقويا أنو إن إلهي أصحى النقدام ونبي قوك محمد عليه الصلاة والسلام أي هديك سر عام ونبي قوك محمد أي كود إدام تاسال ما أنت وبهنا ما أنت إنك اجتماع كاليا كلن كدينة كسوة قيب قلا شما عدا بحايا مقصودك ماها انت مقصودك وحويان رحمة الهي والنبي قينا انو قصو ديبي سدان انا كنا وقف عيدي سنة خلق قنا رحمة انو قرسينا دين اعوال بنبي قينا هو مثل لقود هيدا بوها طبيعة ده دينا اخلاق ما عروني نفتي سوما أرجو سني اللوكع ومجعلين صحابة مرقو النبي كو صباحو أيكو قرن أيا كعدي وكع يا نبي كنو دب سنة يو واسكا فردي سنجرين فردي كو قوي مجلوس السلام يجري متواضع سوق ما قال هذا مدينو سوق لي نمبا جري مي قد دقنا aan sahabo ku sheegay sheekhu isfaqsadaas rahmatullahi alayhi niga dadka reemiga markuu niga baadi uu soo lugeeyo usoo daalo usoo dhidido ka warama jirkiisa maxaa ka ura bal maxay kula taa arf inu ceyay weyn waxa ka uray ma udgoon ba misawa misawa raahi raayha kala soma niga soo magaalada madiina imido xoolahiisa iibinayo suuqi xoolaha lagu iibinayo jooga ayuu nabigu xagga dambe ka yimid oo indhuhu ka qabtay saas markaa buu nabigu yiri addoonkan aniga alle ayaa iga iibsanaya wan iibinayaaye markaasuu ninkii xanaaqay oo nin carbeed oo xor ah oo nin intuu xagga dambe ka yimid oo indhaha u qabtay oo weliba uu ku leeyahay addoonkaygii weeyaane ayaa iga iibsanaya markaasuu ninkii xanaaqay uu isgalay hubkiin way wada istaan moogtay ragga carabta reer miyigu saa ku yeeniba tooriya qolxadka u sitaan كل حد قبل هذه نقول ما له هذه نقول عجاج قلبك كل حد قولي ولا سدى مر الله يمركه صحابي جو أوريجي عرف جي النبي جو أدقون ككبر حيجور كيسي اللي النبي عليه الصلاة والسلام ميزد عجيب النبي ولا مقتا إنك مر كدير ديدد بق وحكا إيمانا يا مرة ثانية ديدد يا كا عرفا يا أن أدقونين وضدك عيد بصدام وأذيك اللفت جا قو عيد بصدام سوسك ما يدسو ولكن النبي جو مركو ديدد ما بقى ليه isaga jirkiisa udug ba ka soo baxay mar ali markuu saxaabiga u wariyay udugi nabiga ayuu nabigii gartay markaa uu isku xamaaray nabiga jirkiisa nabigu ma dhihin warrigaaga reer miyiga isku kay dhajine si ka yeeg buu yiri may markaas uu isku sii xamaaray yaa rasuulallah dee haddaad aniga iibinaysaa adoonkaaga aad iga dhigtay dee anigu raqiis baan ahay iyaga ka iibsan buu yiri markaa uu nabigu yiri may raqiis ma tihid بل إلهي أكتسى غالبات يقول النبي يقول غالبات ما قال هذا وحل وقبا هاي هاي النبي يقول نكا أود يارين جريبا لك ما قالوا إنك وحال لقاقات تمرت إيو سنكرت إيو بورك إيو سوما ميقا وحي وقبا لقاها لنا سوما قايو عانا هاي أيو النبي يقول أوكين جريبا لك مركا أويا قال النبي يقول نكا سوق مدينة مالتو نكا إيمان أيو رسولك نكا سوق مدينة كسوك جريبا لك بل محاوم ملاي النبي عليه الصلاة والسلام رميك الله صاحبي رمقالك بالله نبي الله صاحبي ماذا حدا أطمع هذا النبي صدوقا بلاي جرير بن عبد الله البجلي بن نبي ويمي دي قوئيسي شرفت لها بن نبي قدول خود دي حيري إذا آتاكم كريم قوم فأكرموه حدو إني ما دو قوم كي وكريم كب وكريم سنا كرامي وصور دوية بن نبي قولي نولشا سوا محي وقدوة قدوة حسنة في كل شيء دين أول بوحى النبي قوها مثال لقد يدعيوها لكن ولا ليال وحان اللون مانتا
مثالك وقول سري النبي محمد إيه هكذا ديال الله إنه محي إن لو صنعي وحاو نبي وكذب تي مثالك النبي وقول سري مسلمين تو هكذا ديدا إيه دت بدل ما أنت مسلمين تأي لو صنعيين إن كنا عن لو صنعي بل عن لا يب صنعي إيه دت مسلمين أي لا يبين ومحي وإن دين تي الله إلا كشغل يوم الله قيارو هداية أمة إن لقى فكره خلقي سنة عريس الله قارسين لين لقى فكره دعوة إن لقى شقي دين تو شقي وبهانته صدق الدنيا ما أنت شقي وبهانته الدنيا ما أنت شقي ده دي ولا وده فهمي غير والبوا شقين يعني ما أنت وده كي باشقين وين كي باشقين وإسلام تي باشقين ودوق تي باشقين وويل كي باشقين ورير كوده ما ديو ولا كله حاجة وافهم نتاس لكن دي دا شغا أباهن تاولي من نقوم دادعين تاسا مركا لدون يا أمد دين درين كاللغو بيرا مانتا والله إدادو مسلم أو أيها المسلم إلهي مسلم بو كاردي جاي. لما حلبا إلهي آدك كساري مسؤولية دكو بادو آدك نفتا دا سا دين تا دكو نغم لحيد دين تا دكو برن لحيد مسؤولية الله بادو حوايان ما دام وتعي أمة النبي عليه الصلاة والسلام ذاتك الدوية كنول نبي دم بوسو سعود مجرى هذا يعني أنا كأمر كذاتك الدوية كنول ديني نعكرسين الله ينوقف فديا تاس أمر كمانته مسك حدنا وليكو دادع ذاتك إن يردرين كهلينا ولا لي أبيع أون الشيء النبي قول بدأ الدين غريبا وسيعود كما بدأ فطوبى للغرباء بدأ الدين غريب ومعي شيء غريب ومعي والشيء أنا اللي أقول للي يابو إيدتك عن مركة هرتونا هرتينا أنا نجرين شيء غريب ونبي يقول لي مدى دين غريب ونبي يقول لي مدى والله يقول لي يابي آخر الزمان كان والله غريب سمو نبي يقول لي بل هذا الحديث قصيب عنه دقائستا شرح علماء الدعوة أي كبحية ما نشيقية بدأ الدين غريبا دين با غريبا نيك الصلاة ده بدل له صلاة بندى ده ما لقولا يابا بل شيء كده ماي حال أورن نيك هنوانن وعابد نيك الصوم كبدل له الصوم بندى ده ما لقولا يابا ماي بقول صوم بل أورن ندعى نيك حش كي عمره ده إلهي وافجيه كل نقطة نقطة ما لقولا يابا ماي زمزم مسجد ده بالله زمزم نسي نصو دعاء بالله نيك الذكر يا بدل لما لا يابا بي صوفي بالو ربا صوفي نو سو دعاده صوفي نيك عالم غير رباني يوم علمي غبر يا ما لا يابا مي شيخ شيخ نولش سو دد قوم علمي غبر نو سو دعي لكن هي لا يابا متقنا ما انت ترى افر بلود بان بخيو تبليغ ما راعيا صلاه الله كله يابا اسك دعيت كلا او هيبل بهم وبحابا لو غورن حغه سوتا غريب غريب وحا غريب كمركا ودعوة أقول نبي قوال لويديي غرباد وعيبا لقويري وكوة أمد إذا مركي فساد السنة إذا كو إصلاحين يبو رسول قويري وفي الرواية ما محمد وحو نبي قويري وكوة يكون بيرايا كبعايا الزيادايا حركة تتكرنا أيران يبو رسول قويري سقاشني الله بدي اجتماعي وقوه الرئي جبوتي اللقو قبطو حضورك وحاك سوقيف قلدت أنكو قياسنا بقولي كونتن بقولي صدن وإنتين هل صفرة جماعة اللي قلوا عنتي سيني هل صفرة نيك لي إلا أمك ونولي يا شيخ سعد أيا دريق ودول فديو دريق جماعة دو قلقوري أنا يا عبدالله نوو دق دق إني تدبست هنا سيديت سنة مسكيت كاجتماعي اللي قلت ومركز قلقوري حاجة جديدة ساتي أبو حسبي dibad dibaan uga baxnay khidmad dibaan dibada u saaray dar wadooyinkii dibada way buuxsameen hadana way buuxsameen marka dambaleeri masjidka in qaade maayo masjidka la raadsada masjid al jumaa oo markaska jamaacada hadda waa oo markaskan al hidaaya wax yar wax yar ka yar ayaa ilaahay nasiyalka ba ijtimaac laga bilaabay 9 iyo 8 diba lagu qabtay ijtimaac ugu horeeyay 9 iyo
سيدتي طبنكن لبيه طبنكن شنيه طبنكن لباتنكن مركو جاري أي مجالات يسحدي وحاولوا كويا لا مركز قوة ركتين مجالات برتميجا مركز أي علماء وحيد هذين ماشان نقادي ميسى وضد كين عريض بوجل دور كعيشة وين أن هلا مال بنانك مجالات كبحصل إلهي ماشي بونسي دعوته عجيب كلما عملك وزيادة ماشد كلا دعوته أي كده جريس مركز وحد مودا إلهي بوصي هيبا ماش هذا اجتماع اللي قبته وصدح يتمون أكثر صدح يتمون سنة كان اجتماع يدوحة قياس اللي قياسي حضور كينوها صدّن كم بالقو قياسي أنو مركان قياسه أن حلقات كنا ورئيس الله لكن مالنت السبت دي عصرك إلى مالنت قال لك يا رأي أحد الدعادي صدّن كي كنا اجتماع صدح دام الموت جوكتي ملاها وحا كسو زيادة قياسي أفرتن كن وكلا كسو زيادة واي مسا كان مقالة جيبوتين سوداقا نمن وضيالو دعوه نجعلو مدحدو دعوه نجعل نينك مدى مركز مال سراي فديونو ايو ايه مجتمعي تكالات درون وحانا تران ديارة دير درون اسكاليدا اياد انتو الله قصة وري اذا عادة يا تلفزيون كان لقوض اجتماعي وحونا وحالا جوجين كرينو دو شابا لقاسة وروا الله توري وعيدا دين ماشان كالدا علماء دا اوشيغا قادم ميسة اجتماع قرشها قرشها كدوان هلقو قبط سكلا سكلا هلا السماء ما بالك هلا نتسدو وعن حصوص مرقى حديث كاسو النبي قوله ها غربة مرقى النبي قال له ويدي اي ايكونا ويبيرا يانا ويترما يانا هل كدتك كلانا اي يرانا يانا اني قنا رب مقدشوح عن الله مركز كنا الهداية اجتماع وكو قصب إسان شخص ما علبا قلبت العافمات قال له زيادة من هذا وروي قصب يانا وش يقولين اجتماع كالدما مال اجتماع وميدانا يكو قبطان إن شاء الله هذا إن شاء الله هذا إلهي عمل كائن سيسوينا نقوم هذا نما دمان دقيسنا أو دقيسنا دينات بان نقونا مش الشغالة دينات أيالا الشغالة دينات بان نيوانا يا يدعو أيالا إن شاء الله هذا نولشين إنكم مليهين عمرين إنكم مليهين وحانيسن إنكم مليهين أيها إسكالي إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة وكاس مالك هذا نفتح هذا ملك والله هر الله جاي يبصري ما هذا لقو بديلي جنة مركز نفتحنا يمالكنا أن أبهن كنا دمنت وبعلم دولين بل إله يدري أفرب له ضبح سمالك نفتح له استعماله الدين إلهي دعوة الله استعماله تبا بركيه السوق هذا إن شاء الله هذا إي رعوت سبا نقاد البن سدا هذا دقي ستين إنو قفل بحالك أوفر دي إله لقد دعين أيو أيهو ديارة وإن بلن قادة سوما هذا إله دعين أيو قفل إنو كحسو ديارو منين هذا ما دقي سيشيخ دوا شيخ يوسف هاي وقتي ويسدى يو صلاة وديار قروقيقا وقت بانا يسنى هكعينا نيك الدعاء دا قادنا يو هكعين فدي بشارو هذي سفر لو قل جري برشد القرآنك حتى واحد كبران يسا قرآنك يو علوم تشريع عذا هذيكو اوجو قريقيقا يو قوب تعد شقو دوسيغا أولاينكا اي براشاد قرآنكا كريمكا يشاريع على إسلامكا دروستا او سيدا تحانها او ديو وحاكمدا براشاد قرآنكا كريمكا يو هيقادا علوم تشاريع على إسلامكا تربيدا أولادا يو لقاد عربيغا هادابا اسخوريست واي سعوطا هلان هروقاك وحيفا فاهينا كلاحريد نبراد شاشادا كاقا مطلا هموغاني دوسيغا أولاينكا براشاد قرآنكا كريمكا يو علوم تشاريع على إدارو الهجرة